مجموعة عالم المعرفة على الواتساب. السلام عليكم، معكم محمد العصامي. غادي نشوفوا اليوم واحد التطبيق اللي هو ريكوردر HQ، اللي هو اولا ريكوردر اونريجسترور او مسجله، يعني يمكننا نسجلوا به. هو تطبيق مهم بالنسبه لينا، سيرتو ان هذا العام هذا يمكن في الوليد العام يمكن شي 6 ديال لي ميزاجور جاو كلهم كانوا كيتحدثوا على الفويس اوفر، لانه اكسيسيبل تقريبا 100%. هو كتسجل، يمكن لك دير به بزاف ديال الامور. اليوم غادي نشوفوا به غنشوفوا جوج ديال الامور من الامور اللي يقدر يديرها. هو نكونفيرتيو للام بي 3 به، يعني يكون عندنا اوديو بفورما نابورت، ونقدروا من غير الموف ما كيتبارطاجيناش يعني اوديو موف، يعني ولكن يعني لي فورما اخرين كلهم كيتبارطاجيوها. ممكن اننا نحولوهم ام بي 3، وممكن اننا اوديو نردوه فيديو. غادي نشوفوا هاد الامور هادي كامله الان. ندخلوا ريكوردر HQ. Recorder HQ. Setting. Bouton. فوالا فاش كتدخل للتطبيق كتلقاه على الطريقه التاليه. كاين سيتينغ الفوق هي لي ريغلاج. Recorder HQ. Bouton. واحد البوطون هنايا ما نسميش، هذا اباري فوتو. فيليست. بوطون. هذه هي يمكن اللي كتهمنا اليوم اكثر، ولكن ماشي مشكل نزيدو نشوفوا الامور اللي فيه. Stero MP3 44.1K. فوالا هذه يعني باش كنسجلوا، يعني الفورما باش كنسجلوا. هذه كاين كيفاش تريكلها في السيتينغ، يعني ممكن هذه يمكن تعرضوها مره اخرى ان شاء الله. iPhone micro. Moins 50 décibels. Record. Bouton. هذا البوطون ديال التسجيل، يعني الا كليكينا هنا غادي نبداو نسجلوا. Moins iPhone ستيرو فيليست. بوطون. نمشيو للفيل ليست، هو اللي كتهمنا، يعني هي من هنا Back to record. بوطون. هنا كندخلوا لي زوديو اللي غادي نسجلوهم، اللي سجلناهم داخل التطبيق نلقاوهم هنا، او بارطاجيناهم شي موضع غادي نلقاوهم هنا. الوغ Sélectionner. Fil. Playlist. Edit. Sœur. Fil. M du savoir. MP3. Date. 8/6/18. Langue. 15 secondes. Bouton. فوالا هذا Action disponible. هذا عندي هنا واحد التسجيل يعني ديجا كان عندي هنايا. من بعد غادي نشوفوا كيفاش نامبورتيلو، او لا نمشيو نامبورتيو حنا التسجيل دابا، ونشوفوا كيف شنو يمكننا نديروا بهذا التسجيل. غنمشيو لتطبيق واحد اخر ونبارطاجيو له يعني اوديو. نمشيو Sélecteur DAB. Recorder HQ. Recorder HQ. Enregistreur. Ma MP3. Activé. فوالا نمشيو لهاد ما MP 3. Main 3. Convertir des vidéos en MP3 est le meilleur lecteur de musique. Voilà. Signé. Bouton. هذا التطبيق اللي كنا نحولوا الفيديو والاوديو، اللي يمكن تعرضوا نهار اخر. Ma MP3. Actualiser. Bouton. Rechercher. Inconnu nom de la chanson. Inconnu nom de l'artiste. فوالا هذا عندي هنا واحد الاوديو. نشوف Inconnu nom de la chanson. Inconnu nom de l'artiste. Rechercher. Bouton. Inconnu nom de la mort. Bouton. هذا كليك عليه. Mort. Avertissement. Menu. Supprimer. Envoyer à. Point de suspension. Signé. Bouton. كيفاش غادي نبارطاجيو هذا. Annuler. Bouton. Annuler. Bouton. Autre. Bouton. Activer. AirDrop. Ajouter à. iPlage à. WhatsApp. Espirade ou mal. Messenger. Drive. Copier vers Recorder HQ. Bouton. Déplaçable. من بعد حتى نلقاو كوبيي فيغ ريكوردر HQ، نكليكيو عليها. Recorder HQ. Menu assistive touch. فوالا Recorder HQ. كيدينا ديريكتومون للتطبيق. Recorder HQ. M du savoir. M. New folder. Bouton. فوالا فاش يجيبنا التطبيق باش نسجلوا هاد الاوديو هنايا، باش يدخل عندنا الريكوردر HQ، نبقاو كنباليو من اليمين، من الشمال اليمين، غوش بلا دوات، حتى نلقاو Chose. Bouton. تشوز. هاد تشوز نكليكيو عليها. Chose. Back to record. Bouton. فوالا وها الاوديو ديالنا راه هنايا. Sélectionner. Fil. Playlist. Edit. Bouton. Search. Champ de rue. Fil. 8, 9, 8, 8, 5, 3, 8, 6. MP3. Date. 7 mètres. Langue. 1 main 28 secondes. Bouton. فوالا هو هذا. Action disponible. هو هذا الاوديو اللي شفناه قبيله. كنا قبيله لقينا Fil. M du savoir. MP3. Date. 8/6/18. Langue. 15 secondes. Bouton. فوالا هذا هو الاوديو اللي لقينا قبيله. Fil. 8, 9, 8, 8, 5, 3, 8, 6. MP3. Date. 7 mètres. Langue. 1 main 28 secondes. Bouton. فوالا نسميوه باش يبقى باين عندنا. فوالا غادي نطلعوا بصبع من التحت للفوق حتى نسمعوا غونام. Mofil. موفيل. Renam. غونام كليكيو عليها.
Avertissement. Champ de texte. Modification en cours. 8, 9, 8, 8, 5, 3, 8, 6. Mode caractère L. نمسحوا Louis. داك الراء Supprimer. ونقلبوا على سوبريمي ونبالايو 6. 8. فوالا حتى M. Marque. Supprimer. فوالا وحنا نقلبوا على Autre. Non. Next كدوار. العربية. فوالا Next كدوار. غين. نديروا له تجربة Certaine. تجربة. فوالا سين. على أول حرف صاد. ضاد. رنام. بوتون. فوالا نبالايو يعني نمشيو للحرف الأول اللي عندنا في هذا الأ ولا الضاد ونبالايو مرة واحدة من اليمين للشمال نلقاو غنى نكليكيو عليها ويوري غادي تسمى Back to record. Bouton. Sélectionner. Playlist. Edit. Search. Fil. تجربة. M4A. Date. 9 mètres. Lente. 1 main 28 secondes. Bouton. فوالا هكا باش Action disponible. كيفاش غادي نديرو نكونفيرتيوه لام بي 3 فوالا غادي نبالايو بصبع واحد من الفوق لتحت Delete. ديليت هاد ديليت هي باش ديليت اذا كليكينا هنا غادي تمسح غادي تسوبريما Play. بلاي Rewind 5 secondes. Forward 5 secondes. Forward. Char. شعر نبقاو كنبالايو حتى نلقاو شعر كنكليكيو عليه Airdrop. Char instantly with people near me. Voilà. Airdrop. Mail. Bouton. كنبالايو Déplaçable. بحال غادي نبارطاجيوه لشي مكان واحد اخر Ajouter à WhatsApp. Iplay char. فوالا Bouton. غادي نمشي شويه Déplaçable. بسرعة، لان عندي بزاف ديال لي زابليكاسيون Espire. Drop. Copier. Save to camera roll. Bouton. Déplaçable. نلقاو هاد ساف تو كاميرا رول هادي اللي غادي نرجعو لها من بعد Save à MP3 fil. Bouton. Déplaçable. ام بي 3 فيل يعني احنا كنلقاو سيف تو كاميرا رول وكنلقاو موراها سيف تو ام بي 3 فيل كنكليكيو على هاد سيف تو ام بي 3 فيل باش غادي يولي داك الاوديو عندنا ام بي 3 ما غيبقاش ام 4. Avertissement. Processing. Point de suspension. 14%. فوالا هو هنا كتكون النسبة Processing. 44%. 44 Processing. 64%. يعني ها غادي عندنا حتى غادي نسمعو دون حتى باش غادي يسالي غادي نسمعو دون دون. 100%. ها هو سالا Back to record. فوالا Bouton. غنلقاو دابا جوج ديال الاوديوات سميتهم التجربة واحد ام بي 3 وواحد ام 4 Sélectionner. Fil. Bouton. 1 sur 2. Playlist. Edit. Bouton. دايما كنبالايو من الشمال لليمين Search. Champ. Fil. تجربة. MP3. Date. Inférieure à 1 mètre. Lente. 1 main 28 secondes. Bouton. Fil. تجربة. M4A. Date. 10 mètres. Lente. 1 main 28 secondes. Bouton. فوالا نسيبريميو هذا اللي ام 4 نبالايو بصبع واحد من فوق لتحت Delete. ديليت كنكليك Performer d'action. Delete. Fil. M du sap. Fil. تجربة. MP3. Date. Fil. M du sap. Fil. تجربة. MP3. Date. Inférieure à 1 mètre. Lente. 1 main 28 secondes. ما Bouton. بقاش عندنا هنايا الام 4 ولا غير الام 3 يعني ها هو تحول للام 3 دابا غادي نشوفوا كيفاش يمكننا نحولوه هذا الاوديو هذا كيفاش ممكن اننا نحولوه الفيديو يعني وغادي نشوفوه على ثلاثه ديال الصيغ غادي نشوفوها من بعد نبالاي عاوتاني بصبع واحد من الفوق لتحت تنسمعوا الشعر Delete. Play. بلاي Rewind 5 secondes. Forward 5 secondes. Char. شعر كليك على شعر Back to record. Bouton. Activer le partage airdrop. Bouton. Airdrop. Mail. Ajouter. Iplay. WhatsApp. Drop. Copie verbe sur JR. Bouton. Déplaçable. بزاف ديال لي زابليكاسيون دونك ندوزو Copie vert. Copie vert. Autre. Enregistrer dans fichier. Bouton. Save to camera roll. Bouton. Déplaçable. كنلقاو هاد الساف تو كاميرا رول قبيله لقيناها ومشينا ليكون ديال موراها هي Messager. Bouton. Save to camera roll. Bouton. Déplaçable. سيف تو كاميرا رول علاش ما عطانيش دابا الام بي 3 لان هذا الاوديو ديجا راه ام بي 3 بهذا كيما كنقولوا بهذا الفورما اللي راها فيه دابا كنلقاو سيف تو كاميرا رول كنكليكيو عليها Avertissement. Cover photo. كولور فوتو You can choose à cover photo for this audio. فوالا كيقول لي هنا خصك تختار يعني اون فوتو لهاد سميتو لهاد الاوديو كنزيدو نبالايو Use default. Bouton. يو اس ديفولد هاد الاولى يو اس ديفولد عقلوا عليها مزيان هادي الا كليكيت عليها شنو غادي تعطيني غادي يدير لي هو صوره من عنده وهذيك الصوره كيجي فيها غير صوره واقفه فيها ان ميكرو مصور فيها ان ميكرو يعني هذا هو هذه ما نحتاج كليكيو عليها غادي نشوفوا كيفاش نديرو حنا نختاروا له الصوره Chose from librairie. Bouton.
هذه تشوز فروم ليبريري، يعني نختار من مكتبة الصور، وكاينه من موراها Take photo. Bouton. تيك فوتو. حنا نمشيو لهاد تشوز Chose from librairie. Bouton. تشوز فروم ليبريري، نكليكيو عليها غادي دينا لا فوتو تيك. Menu assistive touch. يعني حنا دانا Recorder HQ. Cancel. Bouton. Cancel. Cancel. Bouton. Cancel. Bouton. Cancel. Cancel. Bouton. بعض المرات كيوقع فيه واحد البوك بحال هكا، كيوقف ما كيبغيش يخرجك في هذا في الصورة. Cancel. Bouton. ما علينا Cancel. Back to record. Bouton. Sélection. Playlist. Edit. Sœur. Fil. Touche à l'IB. MP3. Date. Delete. Play. Rewind 5 secondes. Forward 5. Char. نعاودو Back نساعدها. to record. AirDrop. Mais. Ajoute. What. Drive. Copie vers. Copie vers. Autre. Enregistré dans. Save to camera roll. Bouton. نعاودو العملية. Avertissement. Cover photo. You can chose. Use default. Chose from librairie. Bouton. فوالا نعاودو العملية. شوف هاد الصداقات. Menu assistive touch. Ajout récent. Pellicule. 19 photos. Bouton. فوسط هذا الفوتوتيك ديالنا. Moment. Bouton. نورمال. Pellicule. 19 photos. Bouton. فوالا عندي هنا 19 صورة، ندخلو نختارو نابورت كيل فوتو. Photo. Bouton de retour. Pellicule. Cancel. Cheval Vital Ifran. Photo. Portrait. 30 décembre 2000 César. 11. 23. Image. Page 1 sur 1. نشوفوا هاد الصورة هادي، حنا يعني غادي نختاروا صورة، غادي نكونوا عارفين شنو الصورة اللي غادي نختاروا. غادي نختار هاد الصورة هادي، il suffit باش كنكليكي عليها. Cheval Vital Ifran. Avertissement. Processing. Point de suspension. فوالا ها هو راه كيك سميتو. 99%. اي فوالا ها Back to هو. record. إلا Bouton. مشينا للفوتوتيك ديالنا غادي نلقاو، غادي نشوفوا كيفاش حنا ناجوتيو له نصوروا الصورة. Sélectionne. Playlist. Edit. Sœur. Fil. Touche à l'IB. MP3. Date. Inférieure à 1 mètre. Lente. 1 main 28 secondes. Bouton. دابا صيفطنا صورة، لا صيفطنا فيديو، الفيديو الأول راه مشى يعني لهذا الفوتوتيك، يعني ما كيبقاش عندنا في وسط التطبيق، كيمشي ديريكتومون الفوتوتيك. غادي نشوفوا حنا الطريقة الثانية كيفاش ناخذوا صورة، يعني مثلا يكون عندنا اوديو باغيين ناخذوا صورة ديال شي مكان ديال شي جبل ولا ديال البحر ولا شي حاجة بحال هكا، حنا باغيين ناخذوا ديك الصورة باش نردوا بها داك الاوديو فيديو. نبالي يعطيك صباح واحد من فوق Delete. Play. Rewind 5 secondes. Forward 5. Char. فوالا كليكيو على الشاشة. Back to record. Bouton. Activer le partage AirDrop. AirDrop. Mail. Ajouter. E-play. WhatsApp. عرفتي نمشيو Bouton. بسرعة Déplaçable. باش ما نتعطلوش، نمشيو بسرعة حتى نلقاو سيف تو كاميرا اوف. Drive. Copie. Save to camera roll. Bouton. Déplaçable. تو كاميرا رول كليكيو عليها. Avertissement. Cover photo. You can chose à cover photo. Use default. Bouton. يوز في ديسفول هذيك الاولى اللي هو كيدير لك صوره من عنده، كيدير لك ميكرو. Chose from librairie. Bouton. شوز فروم ليبريري هي اللي شفناها، من كتختار بها الصوره ديالك من الفوتوتيك ديالك. Take photo. Bouton. تيك فوتو، يعني هنا كيقول لك خذ صوره، كنكليكيو عليها. Vidéo findé. Focus unlocked. Flash on. Flash. Flash. Automatique. كنلقاو Bouton. فلاش اوتوماتيك. Vidéo findé. Focus unlocked. Flash on. Image. فلاش اون، يعني فلاش راه خدام. Caméra mode. Photo. Ajustable. كاميرا مود فوتو يعني اجوستابل، ولكن واخا تبان لي بصبع واحد فوق ولا تحت. Photo. Photo. يعني الحل الوحيد اللي عندك هو الفوتو، يعني ما كيعطيكش الامان باش دير لا فيديو. Cancel. Bouton. كونسيل. Take picture. Bouton. picture. Caméra choisie. Back facing. Bouton. هذه هذا سميتو يعني تختار الصورة، يعني تختار الكاميرا واش القدامية ولا الأخرية. هنا غادي نبالايو بصبع واحد من الفوق، Take picture. Bouton. اللي من الشمال شنو غادي نلقاو؟ تيك بيكتور. فوالا غادي نكليكيو على تيك بيكتور، يعني خذ صورة، كليكيو عليها تصوروا نابورت كوا. ها هي خدت صورة. Image. حنا ليماج راه بانت، يعني الناس اللي كيشوفوا راه تبان لهم ليماج واش غادي يختاروا واش يديروها ولا ما غيديروهاش. حنا بالنسبه لينا ما كيبان لينا والو. Retac. Bouton. هنا غوطاك الا بغيتي تعاود تاخذ صوره واحده اخرى، يعني ديك الصوره ما عجباتكش، Use photo. Bouton. يوز فوتو كليكيو عليها. Use photo. Avertissement. Processing. Point de suspension. راه كيتحول هذاك بداك الصوره اللي خدينا راه كيتحول للفيديو. Back to record. Bouton. فوالا هو راه خدا هذا، يعني غادي نمشيو للفوتو تاك ديالنا. دابا غادي نلقاو جوج ديال لي فيديو تما، لان ما كان عندي حتى شي فيديو على ما كنعتقد. نمشيو للفوتو تاك نشوفوا Sélecteur d'app. Recorder HQ. MyMP. Enregistre. Photo. Activé. الفوتو. Photo. Ajouter. Bouton. Album. Personne. Lieu. 9. Type de média. Vidéo. 3. Bouton. فوالا فيديو 3 لان داك فيديو. تسمى واحد
هذيك نفس ديك الفيديو اللي هذا اللي نلعب. Vidéo, 1 minute et 28 secondes. Vidéo, 1 minute et... Vidéo, 1 minute et 29 secondes. 9 novembre à 11h42. Image. هذه الفيديو اللي كانت عندي قديمة 9 نوفمبر. Vidéo, 1 minute et 28 secondes. 23, 28. Image. هذه الفيديو الأولى اللي صيفط 23 28. Vidéo, 1 minute et 28 secondes. 23, 31. Image. فوالا هذه الفيديو اللي خديت بالصورة اللي صورتها أنا، وهذه Vidéo, 1 minute et 28 secondes. هذه 23, 28. Image. الصورة اللي خديتها من الفوتوتيك ديالنا. يعني هكذا الأمور بطريقة واضحة. شفنا كيفاش يمكن لنا نحولوا يعني أوديو الام بي 3، يعني أوديو يعني الام 4 يعني يمكن تكون شي فورما واحدة أخرى ماشي مشكل. كيفاش نحولوها نكونفرتيوها الام بي 3، وعاوتاني شفنا كيفاش نحولوا الاوديو للفيديو، يعني بجوج ديال الطرق. وحده كنصوروا الصوره ديالنا بيدينا، وحده كناخذوا الصوره من البوم ديال الصور ديالنا. والثالثه اللي وريتكم في الاولى الا كليكينا عليها غادي ندير لنا هو تطبيق صوره من عنده اللي هي صوره كتجي صوره فيها غير ميكرو. شكرا على المتابعه والى اللقاء.